ڌيري هل، اڙي چنڊ ڌيري ڌيري هل. واه سائين واه، واه سائين واه. السلام عليڪم جي ڪهڙا حال آهن، خوش آهيو، چاڪ چڱا ڀلا؟ I hope ته توهان ٺيڪ ٺاڪ هوندو، پنهنجن سڄڻن سان، پنهنجي دل وارن سان، پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ پنهنجي گهر وارن سان. جتي هجو خوش هجو، آباد هجو. منهنجون دعائون، منهنجو پيار، منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي. رات جا هي 2 ڪلاڪ ۽ انهن 2 ڪلاڪن ۾ ٿيندي اوهان سان محبت ڀري ڪچهري، پيار ڀري ڪچهري. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي، ڪٿي ڍور سڃا ته ڪٿي چور سڃا. سو welcome اوهان سڀني کي ڀليڪار هن محبت ڀري محفل ۾. اوهان جي پيار کي، اوهان جي خلوص کي، اوهان جي ڳالهين کي، اوهان جي ڪچهرين کي مان شامل رکندو آهيان پنهنجي شو ۾. شعر و شاعري هوندي آهي، سونگس هوندا آهن، گانا هوندا آهن ۽ ان سان گڏ گڏ ڪو نه ڪو سٺو سٺو ٽاپڪ هوندو آهي. اڄڪلهه ٽاپڪ، هاٽ ٽاپڪ جيڪو آهي اهو آهي cricket world cup ۽ cricket world cup جي اڄ جي جيڪا ميچ آهي پاڪستان ۽ نميبيا جي، سو ڏاڍي زبردست موڙ تي آهي. اڄ اسڪور ٿورو گهٽ ٿيو آهي پر I think so in score کي اڳيان هلي هي ڪور ڪري ويندا. آخري اوور ڪيتري اوور باقي عمر؟ باقي 5 اوور ۾ تو ڏسون ٿا. اسان جو اڃا آصف پويان آهي. آصف آيو آهي منهنجي خيال سان، بلڪل آصف آيو آهي. آصف اسان جو ته ڇڪن جي مشين آهي نه. سو خير اوهان سڀني کي ڀليڪار. ڪرڪيٽ تي به ڳالهه ٻولهه ٿي سگهي ٿي، توهان ڪو نه ڪو سٺو سٺو گانو ٻڌائيندا. اڄ ميڪ اپ روم ۾ مان ويس ته اتي سليم مون کي چيو، ميڪ اپ آرٽسٽ اسان جو، چيائين يار آج تاجا ڀائي بالون کو نا اسپري اسپري نہیں کرو، آج جيسي لگ رهي هو صحيح لگ رهي هو. تو مين ني کها چلو ڀائي جيسي لگ رهي هين صحيح لگ رهي هو. فقير ماڻهو ائين ئي هوندا آهن. هتي آيم ته وري نعمان الڳ، نہیں ڀائي راجا ڀائي نعمان جون پنهنجون ڪهاڻيون هونديون آهن. سو اسان اڳ ئي پريشان وهمي لڳا پيا آهيون، پرس گم ٿي ويو آهي منهنجو، ڪلهه واليٽ گم ٿي ويو آهي. سو خير اهي ته لمحا آهن زندگيء جا جيڪي ايندا آهن اسان جي لائيف ۾. پوء ان ۾ اهو ٿيندو آهي واليٽ ۾ پئسا وئسا هوندا آهن انهن جو خير آهي، پر جيڪي ٻيون شيون هونديون آهن اسپيشلي جيڪي ڪارڊس وغيره هوندا آهن، منهنجو اين آء سي ويو هليو، منهنجو لائسنس هليو ويو ۽ منهنجو اي ٽي ايم ڪارڊ، چون ته اهي سڀ ڪجهه وري معنيٰ وري نئين سئين اهي سڀ شيون ٺهنديون. ته خير الله سائين خير ڪندو. ۽ چوندا آهن ته ان ۾ به ڪا الله سائين جي ڀلائي هوندي آهي. جڏهن ڪو ڪجهه برو ٿيندو آهي ته ان ۾ به الله سائين جو شڪر ادا ڪرڻ کپي. ٿي سگهي ٿو ڪنهن وڏي بري ٿيڻ کان ماڻهو بچي ويو. ته خير اوهان جون لائيو ڪالز ٿينديون 02135388202 تي ۽ نمبر هڪڙو هلائيندو ڪر ته جڏهن هڪڙو نمبر آهي ته 021 خادم ميتلو سدائين. اڄ ته وري ڪپڙا ئي الائي ڪهڙا پايو آهي، ڄڻ ڪمد جو ڪونه لابارو ڪبو آهي اهو اڄ ٿي آيو آهي. ڪمد ڪٽڻ آيو آهين اڄ تي. 02135388202 اهو نمبر اهو ئي آهي. ها ها 02135388202 ٽيليفون نمبر آهي. هن نمبر کي ڊائل ڪندا آهيو ۽ ميسيج اوهان ڪري سگهو ٿا. لائيو وٿ راجا جو پيج آهي فيسبوڪ تي، توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. اڄ مان به سوچيان پيو ته اڄ ائين معنيٰ هيئن ڪيان، معنيٰ امپائر جيئن ڪري پيو نه انهي ائين ڪيان. ڪال آهي. السلام عليڪم. جي ادا. جي ادي ڪير پيو ڳالهائي؟ ادا السلام عليڪم ڇا حال آهي ٺيڪ آهيو؟ وعليڪم السلام مان بلڪل ٺيڪ آهيان. ڪير پيو ڳالهائي؟ ٻيو ٻڌايو. ادي ڪير پيو ڳالهائي ڀيڻ؟ ها ادا. ڪير پيو ڳالهائي هادي؟ ادا مان حاجره ڳالهايان ٿي چنڊڪوٽ ۽ توهان جو پروگرام ڏاڍو سٺو آهي مون کي. حاجره ڳالهائي ٿي سوري. جي ادا. هي لائيو اچي سگهي ٿي ڇڪ ڪيڏي مهل به اچي سگهي ٿي ماڻهو کي. جي ادا. جي حاجره منهنجي ڀيڻ ڇا ڪندي آ؟ ادا مان ٽيچر آهيان. ٽيچر آ منهنجي ڀيڻ. شو منهنجو ڏسندي آ؟ جي ادا. سٺو توهان جو لڳندو ادا آ. ڏاڍو پروگرام سٺو آ مان ڪافي ڏينهن کان وٺي ادا توهان ڏي ڪال ڪيان پئي توهان ڪال کڻو ئي نه پيا نه اٽينڊ ڪيو پيا. اڄ کڻي ڇڏي سي توهان جي ڪال اڄ اچي وئي توهان جي ڪال. حاجره. جي ادا. اڇا توهان کي ڀليڪار ڪوئي سونگ ٻڌائيندا ميچ ڏسو پيا ڪون گيا ڪون گيا. جي ادا. آصف گيا ادي. جي ادا. ۾ ڪرڪيٽ ڏسندا آهيو ڪرڪيٽ. ڪرڪيٽ ها ته ڪرڪيٽ ۾ ايڏي دلچسپي ناهي ڪمپيوٽر ۾ ايترا انٽريسٽنگ آهيون ۽ اتان ڪمپيوٽر جي مان ٽيچر به آهيان. چلو گڊ زبردست ڪوئي سونگ ٻڌايو ڀلا ڪمپيوٽرائيز سونگ ٻڌايو ڪوئي. سونگ ادا سونگ. ها. سونگ ادا ايترو مون کي ايترا ڳائڻ نه ايندا آهن آواز به ايترو به سٺو ناهي. ها ڪوئي ڪجهه ٻڌائي ڇڏيو. اڇا. ها. ادا شاعر ٻڌايان. شعر ٻڌايو شعر ٻڌايو جيڪو وڻي تان ٻڌايو. ها. هيلو. هيلو. جي. جي ادي. ڳالهه ٻڌ ادي تون ڇا شعر ڳولڻ وئين يا ڪٿان آسي پاسي مان اوڙي پاڙي مان. نه ادا هتي ئي هئم پاڙي مان ڪانه ڳوليندا الائي متان مان جو اوڙي پاڙي مان ڳولڻ وئي هجين شعر و شاعري. ٻڌ. ٻڌائي ڀلا ڀيڻ ٻڌائي. الله کي مڃ ٻڌائي اڄ ته ٻڌائي. جي ادا جي. جي. اڳي ئي منهنجو پرس گم ٿي ويو آهي ڏاڍو پريشان آ. تون وڌيڪ ٿي پريشان ڪرين. او ادي. تون مائيڪ ته ميوٽ ڪر. پنهنجو. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ٻه ٻه اسڪرينون آهن اسان وٽ به زندگي ۾ وڃي مت وڃي ته ماڻهو ڪاڏي وڃي. تو خير welcome again اوهان سڀني کي دل جي گهراين سان ڀليڪار. ڏاڍو اڄ مان افسرده آهيان ڏاڍو مان افسوس ۾ آهيان ڇو ته منهنجو واليٽ گم ٿي ويو آهي. الله ڏاڍو پريشان آهيان ڏاڍو پريشان ڪيو آهي مونکي ماڻهو. خير اهو هڪڙو وڏو اشو آهي ڇا ٿو ڪري سگهجي. سو خير زندگي ڏاڍي ڏکي آهي پيارا اهو هر ڪو ماڻهو چوندو آهي ته اهو ان لفظ کي ئي وٺي ڪري پاڻ گاڏي کي اڳتي وڌائينداسين ڳالهين کي اڳتي وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ هلو. هلو. جي جي السلام عليڪم. وعليڪم السلام ادي ڪير پيو ڳالهائي؟ جي منهنجي مان ذڪيه سچل ڳوٺ ڪراچي. ڀلي ڪار ٿا چئون پنهنجي ڀيڻ ذڪيه کي. جي جي وعليڪم. ماڻهو اهي ڏسندا ڪونه لائيو هوندو آهي ته به فون پيا ڪندا آهن. راجا سان ڳالهائڻو آهي ته. جي ادي راجا ٿورو پاڙي ۾ ويو آهي ڳڙ وٺڻ موٽي اچي ته وري توهان کي مان ڳالهرايان ٿو. نه ڳڙ ته نه وٺڻو آهي سامهون ها چانهه ڳڙ واري چئي ٿو ڳڙ واري چانهه ٺاهي پيندس ان ڪري ڳڙ وٺڻ ويو آهي پاسي ۾ اهو اچي ته توهان کي ڳالهرايان ٿو. نه ايڏو سين ته نه آيو آهي ڳڙ وٺڻ ويو آهي پر سامهون بيٺو آهي ڳالهائي ٿو. او ادي توهان کي منهنجو آواز ڇا يعقوب ٻانڀڻ جو پيو لڳي مان راجا ميمڻ ئي ڳالهايان پيو راجا ئي ڳالهايان پيو. اڇا راجا ٿا ڳالهايو جي ادي جي قسم سچي ٿو ٻڌايان نور ڀٽاري. جي جي نه نه ادا راجا ئي هوندس. ها ها اهو ئي آهيان الله قسم فوٽو ڪاپي منهنجو ڪو به ناهي مان اهو ئي آهيان اصلي. جي ادا. ها. ادي ڇا ڇا ڪندي آ ڀيڻ ڇا ڪندي آ منهنجي ڀيڻ. ها مان ٽيچر آ. ٽيچر اڄ رڳو ماستر ٽيچر پيا اچن منهنجي شو ۾ پهريان ئي ٻه ٽيچر اچي ويا آهن هڪڙو ڪمپيوٽر ٽيچر اچي ويو. نه مان پهريون به ڪال ڪري چڪي آهيان. توهان ڇا جا ٽيچر آهيو؟ مان پرائمري. ها. اي ايس ٽي. اڇا اڇا ٺيڪ هي زبردست هاڻي ڪوئي سونگ ٻڌايو پنهنجي آواز ۾. نه ادا مان کي سانگ نه ايندو آ. ادي وڏو وڏو ساهه پٽي ٻڌائي ها نه ادا نه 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 ڇو. ادا مون کي سانگ نه ايندو آ سڌي سئي ڳالهه آ. شعر ايندو آ ڪو شعر. شعر ايندا ها جواني ۾ هاڻي ڪراڙا ٿي ويا آهيون خواب ۾ ايندا ها هاڻي ڪراڙا ٿي ويا آهيون هاڻي نه ايندا آهن. هاڻي وقت نه رهيو آ. هلو شعر نٿو اچي ڪو هرڻ اچي ٿو هرڻ. جي ادا جي. جي. جي پٽ هن سان ڳالهايو منهنجي پوٽي سان. پوٽي ڳالهائڻ چاهي توهان جي پوٽي سان ماشاءالله توهان جي پوٽي سان ڳالهرايو. راجا سان ڳالهايو. وٺ ڳالهائي. هلو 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 ڪر هاڻي زوريء ڳالهرائي تون ادي پوٽريء سان ڇا ڪجي ڇا ڪجي. هو اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري، وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري، هو وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. او ادي اڃا بيٺي آهيان ڀيڻ. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. هو چنڊ حسن جي هن کان خيرات ٿو گهري، رڳو ويٺو هجي سامهون جهٽ ٿئي نه پري. اڙي هڪ سهڻو وري پاڻ کي سينگاري ته ماري، هاء هاء وار وڏا گولڊن گولڊن ها ڇا آهي؟ وار وڏا ڪارا گهاٽا جو سواري ته ماري. تون ڏيان لال اڄ لاپاري تي آيو آهين خادم. نوان بڙا دک ۾ هو يار الله قسم ميرا بٽوا چلا گيا ها يار وڏو مسئلو ٿي ويو تو خير زندگي معنيٰ هو مان پنهنجو پاڻ کي تسلي ڏيان پيو ته ڪا ڳالهه ڪانهي راجا ميمڻ ڪا ڳالهه ڪانهي وري ڪي ڪارڊ ٺهي ويندا ڪجهه ڪونه ٿيندو سڀ شيء صحيح ٿي ويندي هر شيء وري زندگي روان دوان ٿي ويندي. سو تسلي مان پنهنجو پاڻ کي ڏئي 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 هن مهل مڙئي ساهه کڻڻ جهڙو ٿيس ته مان توهان سان ڪچهري ڪيان شو ۾ نه. سو خير ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي وان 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 اهو ڪجي. ها ڀئي بريڪ بريڪ وٺون يا زندگيء ۾ ڪال وٺڻي آهي. اسلام عليڪم. هلو. هيلو جي اسلام عليڪم. وعليڪم السلام منهنجي ادي ڪير پئي ڳالهائي؟ مين ڀائي ڪراچي سي بات ڪر رهي هون ميرا نام هينا ايسا نهي هي ميري بهن ڪراچي سي ڪون بات ڪر رهي هي هينا. سنا دينگي شازيه خوشڪ ڪا. شازيه خوشڪ بات ڪر رهي هي. نهي نهي شازيه خوشڪ ڪا گانا سننا هي. شازيه خوشڪ ڪا گانا سننا هي آپ ڪون بات ڪر رهي هي. مين ڪراچي سي بات ڪر رهي هون هينا احسن مين ني پهلي دفعه ڪال ڪي هي. مينا جي ڪو خوش آمديد ڪهتي هي دل ڪي گهرائيون سي هم اپني اس محفل مين. جي. هينا يا مينا. هينا هينا. هينا هينا اڇا هينا هينا دو دفعه هينا. نهين ايڪ دفعه هينا. اڇا. अच्छा और बताए हिना कोई सॉन्ग वॉन्ग सुनाए अपनी आवाज में। जी। कोई अपनी आवाज में भी सॉन्ग सुनाए हमें। नहीं भाई, मैं अपनी आवाज में सॉन्ग नहीं सुना सकती, क्यों? मेरी आवाज क्यों बहुत हो जाएगी। क्यों? सिंधी सब मेरा मजाक उड़ाएंगे। क्यों मजाक उड़ाएंगी? कौन मजाक उड़ाएगा आपका? सब बोलेंगे पंजाबी लड़की इतना गलत गाना गा रही है सारे सिंध में वो कोई हो गाओ, जाऊंगी, कोई मशहूर हो सिंधी जाऊंगी। गाओ, पंजाबी गाओ, उर्दू गाओ, भाई कोई मसला नहीं है, गाओ। नहीं भाई, मैं गाना नहीं सुना सकती, या कहते मेरा बेटा सुना सकता है, मैं नहीं सुना सकती। आपका बेटा सुना सकता है, आप नहीं सुना सकती, क्योंकि नहीं, मैं नहीं, ऐसी मेरी बेइज्जती हो जाएगी, कोई सुन ले क्यों बोले होगी बेइज्जती मेरा भाई, आपका भाई बैठा हुआ है इधर। नहीं भाई, मैं गाना नहीं सुनाऊंगी। हाँ। लेकिन हाँ, मैं गाना सुनना चाहूंगी शाजिया खुशक का। शाजिया खुशक का गाना हम चेक करते हैं, अगर होगा हमारे इस लाइब्रेरी में तो हम जरूर चलाएंगे शाजिया खुशक का गाना। ठीक है जी, ओके जी। पाण हलूं था नंढड़े ब्रेक जी तरफ़, ब्रेक खां पोइ वापसि था अचूं। अव्हां जो प्यार, अव्हां जो मोहबत मूंसां गॾु गॾु हूंदियूं, ऐं जेके मोहबती माण्हू, जेके प्यारा माण्हू, जेके दिलि वारा माण्हू, स्पेशली हैदराबाद वारा माण्हू, ॾिठो पिया न मूंखे, सभिनी खे मोहबत भरियो सलाम। सो नंढो ब्रेक, ब्रेक खां पोइ ॿुधूं था। धीरे धीरे हल, धीरे हल, धीरे धीरे हल, ओ चंड तूं धीरे धीरे हल। Welcome जी अगेन, खुश आमदीद, भलीकार अव्हां सभिनी सॼणनि खे दिलि जी गहराइयुनि सां लाइव विथ राजा में। अव्हां जो प्यार, अव्हां जी मोहबतूं वठूं था। हिकिड़ी कॉल। अस्सलाम वालेकुम। हेलो हेलो। अरे चंड धीरे। अच्छा जी, कॉल सां हाणे पाण डायरेक्ट वठंदासीं। पंहिंजी फोन एक्सप्रेस जंहिंखे चवंदा आहियूं, पाण एक्सप्रेस स्टार्ट कयूं था, वठूं था कॉल, ॾिसूं था त हिन वक़्तु असांजी कॉल ते कंटिन्यू केरु केरु अचनि था। डायरेक्ट कॉल। अस्सलाम वालेकुम। ॻाल्हाए त तव्हां सॼो चैनल ई ख़तमु करे छॾियो आहे, गाना ख़तमु के न अञा हले थो प्रोग्राम। हेलो। हेलो। हा दी, केरु पियो ॻाल्हाए? मां हितां गुलशन हदीद खां था ॻाल्हायूं। केरु पिया ॻाल्हायो अदी? अदा हाणे मां नालो ॿुधायां भला? खणी न ॿुधाए, तुंहिंजो नालो राज़ रखियो वेंदो। मुंहिंजे पुटनि जो बि पोटे जेॾो आहे। माशाल्लाह माशाल्लाह, भलीकार चऊं था तव्हांखे। पर मां तव्हांखे हिकिड़ी उहा मूंखे ज़रूरु। हा? फरमाइश थी कयां, मूंखे उहा ॿुधाईंदे। फरमाइश कयो, मुंहिंजे हुकुम कयो अम्मा, हुकुम कयो। हा हुकुम, मां इहो न हुकुम नथी कयां, पर मां तव्हांखे पुट खे चवां थी त हिकु तुंहिंजो वाइदो वफ़ा थी पवे, हा दर्द दिल जी दवा थी पवे, हा मूंखे इहो गानो ॿुधाए। इहो अदी मूं वटि न हुजे मौजूदु त छा कयां? न छो न हूंदो मौजूदु? वहीद अली जो कंहिंजो गानो आहे इहो? वहीद अली जो आहे उस्ताद, वहीद अली जो। हा, कंहिंजो बि आहे। हुजे हिकु तुंहिंजो वाइदो वफ़ा थी पवे, हा त कुझु दर्द दिल जी दवा थी पवे, हा। ॾिसूं था, हूंदो हूंदो त तव्हांखे ॿुधायूं था, ठीकु आहे? हा, पर इहो गानो वणे थो, पर तव्हां सां अॻोणो ॻाल्हायो न अज़रा काके पोट। हा। त मां काके पोटरो आहियाँ। तव्हां केरु आहियो? शबीरा। शबीरा। तव्हां शबीरा काके पोटरो आहियो, हूअ अदी अज़रा, तव्हां माइट आहियो पाण में? हा हा, मुंहिंजे नणान जी धीउ आहे। माशाल्लाह, माशाल्लाह, मुड़ुस जी भाणेजी आहे। अलाह साईं ख़ुशि रखे तव्हांखे। Thank you. अदी असां सां गॾु गॾु फ्रॉम गुलशन हदीद शबीरा काके पोटो। वठूं था कॉल। अस्सलाम वालेकुम। हेलो हेलो हेलो। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। केरु पियो ॻाल्हाए? मां हमीदा पई ॻाल्हायां। अदी नसीराबाद मां हमीदा सियाल। किथां? नसीराबाद। नसीराबाद। कहिड़ा हाल आहिनि अदी हमीदा? ख़ुशि आहीं? चाक चङी भली? खैर सफ़ा ठीक ठाक, तव्हां ॿुधायो भाउ? बिल्कुलु ठीक ठाक, बिल्कुलु ठीक ठाक। अव्हांखे भलीकार था चऊं। Thank you. छा कंदी आहे मुंहिंजी अदी? छा कंदी आहे मुंहिंजी अदी? मां एलएसडब्ल्यू आहियां। हा? एलएसडब्ल्यू माना हेल्थ वर्कर। हेल्थ वर्कर आहे, वेरी गुड। सॉन्ग्स ॿुधंदी बि आहीं या ॾिसंदी आहीं या ॿुधाईंदी बि आहीं? यस। ॿुधाए। जेको तव्हां पुछो। जेको दिलि चए उहो ॿुधायो गानो पंहिंजे आवाज़ में। मां ॿुधायां आवाज़ पंहिंजो? हा। जी, कहिड़ो ॿुधायां? जेको दिलि चए। जेको सुठो लॻे। हली हिकिड़ो मां ॿुधायां थी। मां तव्हांखे यादि याद तेरी, याद तेरी शलन में कुआवे। हाणे एॾी यादि में त प्रोग्राम ई ख़तमु थी वेंदो। हा? اها ڳالهه به صحيح آهي ها اها به ڳالهه صحيح آهي. ها ٺيڪ آ ادي ٺيڪ آ thank you next caller جي السلام عليڪم هلو. السلام عليڪم. سائين وعليڪم السلام ڪير پيو ڳالهائي. ڀاء ذاڪر چانگ پيو ڳالهايان راجا توهان خوش ويٺا آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ اوهان کي ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان سائين. سائين توهان جا وڏا قرب لک ٿورا. ڇا ڪندا آهيو مٺا سائين. ڀاء پڙهندا آهيون. ڪهڙي ڪلاس ۾ ڪهڙي school ۾. First year ۾ degree college Matli ۾. Matli Matli very good very good ڀلي ڪار ٿا چئون توهان کي شو ڪيئن لڳندو آهي توهان کي منهنجو. ڀاء تمام زبردست ادا يار توهان سان هڪڙي شڪايت آهي ڪال کڻو ڪونه ٿا. ها به هاڻي ڪنهن کي کنئي آهي ڪال. هينئر توهان کي فون ڪئي آهي اها ئي ڪئي آهي. ڊائريڪٽ هي مون ڊائريڪٽ توهان وٺي سگهو ٿا هوڏي هو جيڪو آهي نه ڪنٽرولر صحيح ماڻهو ناهي ڊائريڪٽ 9:30 کان پوء ڊائريڪٽ ڪال توهان ڪري سگهو ٿا. اڇا. ها گانو ٻڌاء ڪو پنهنجي آواز ۾ دوست. گانو ٻڌندا. ٻڌايو پليز. اڇا اسان سان ڪچهريون ڪيو دوستو هليا وينداسين اوچتو اوچتو اسان سان. واه سائين واه. پکي شام ڌاري هي ڪيڏانهن وڃن ٿا پکي شام ڌاري هي ڪيڏانهن وڃن ٿا پوي ڪو نه ٿو ڪنهن کي ڪوئي پتو هليا وينداسين اوچتو اوچتو. واه سائين واه واه سائين واه thank you سائين thank you thank you مٺا نيڪسٽ ڪالر جي السلام عليڪم. اسلام. سائين منهنجا ڪير پيو ڳالهائي. جي عابد حسين. عابد حسين ڪٿان مٺا. جي ڪوئيٽا کون. ڪوئيٽا کون ڀلي ڪار ٿا چئون عابد سائين توهان کي. ڀلي ڪار سر خيريت آ. واه بلڪل ٺيڪ ٺاڪ اوهان جي دعائن سان اوهان جي سامهون شو ڏسو پيا. جي ڏسان پيو سر. ڪيئن لڳندو آ توهان کي منهنجو شو. بهترين سر شو لڳي پيو کان ته گاني جي فرمائش لاء رنگ ڪيو هيو. فرمائش پاڻ گهر وارن جي پوري ڪون ڪيون توهان جي ڪٿان ڪنداسين. ها ڪو پنهنجي آواز ۾ گانو ته ٻڌائي دوست. سر ايتري آواز صحيح ناهي گانو ڪڏهن نه ڳايو آ. اري هلو توهان کي ڪو نه ڪو سٺو سھڻو گيت ٻڌايون ته ٺيڪ آ thank you جي نيڪسٽ ڪالر جي السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي سائين. داس ثناء الله گوپانگ قمبر شهر کان ٿو ڳالهايان. ڪهڙا حال آهن سماٽ ثناء الله گوپانگ خوش ۽ چاڪ چڱو ڀلو. الله سائين جا احسان خير خيريت توهان ٻڌايو خوش آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ اوهان کي سلام دل جي گهراين سان جي. ماشاءالله توهان جو پروگرام قمبر ۾ ڏسون ٿا ماشاءالله ڏاڍو سٺو ٿو لڳي. مهرباني سائين توهان لاڙڪاڻي ۾ ڏسندو اتي به سٺو لڳندو توهان کي. ها اهو سڄي سنڌ ۾ هلي ٿو ماشاءالله سان. ها جٿي به ڏسندو ڪهڙي به ڪنڊ ڪاڇي ۾ پروگرام توهان کي اهو ئي لڳندو. ها انٽرنيٽ تي به هلندو. چلو گڊ آهي ڇا ٿو ٻڌائين اڄ. ادا سائين سانگ ٻڌايان توهان کي. ٻڌايو ٻڌايو. اوڪي پيار دريا هو دريا به لٽجي ٿو وڃي. واه. پيار دريا هو دريا به لٽجي ٿو وڃي. نيٺ انسان وا انسان به مٽجي ٿو وڃي. پيار دريا وا دريا به لٽجي ٿو وڃي. لٽجي ويو. مهرباني. هلو جي نيڪسٽ ڪالر جي السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ ها میں گانا سنانا چاہتا ہوں. گانا سنانا چاہتے ہیں آپ کون بات کر رہے ہیں؟ جی میں سائیں بات کر رہا ہوں. سائیں سنائیں. افسانے اب لکھتا نہیں ہوں اور دنیا لکھتا نہیں ہوں آج پوچھو میں کتنا صحیح ہوں جو ایک جگہ ٹکتا نہیں ہوں. آواز نہیں آ رہی سائیں بالکل کم آ رہی ہے آواز. نیکسٹ کالر جی السلام علیکم. وعلیکم السلام. سائين منهنجا کوسو صاحب. سائين خير وڪلا ڪاڪا ڀائي خوش آهين خير آ پاڪستان جو ميچ هلي ٿو وڏي جذبي سان ڏٺون پيا. ها ٻيو آئوٽ ٿي ويو ٻيو به آئوٽ ٿي ويو. صحيح آ صحيح آ مهرباني ۽ مان توکي گانو ٻڌائيندم. ٻڌاء ٻڌاء. هي ڪارو وڳو يارو مونکي عشق پرايو آ. جي ڳالهه نه. ها. ٻي ڳالهه نه هاڻي پئي خبر مون کي توسان يار سچو ناهي ڏيئي ڪوڙ کان نفرت آ تنهنجن ئي روئاريو آ ديدار نه. ها سائين وڏيون مهربانيون سائين ها وڏيون مهربانيون السلام عليڪم. هلو هلو جي السلام عليڪم. هلو گاني جي طرف وڃون ڀلا. السلام عليڪم. هلو گاني تي وڃ. ڇا ڪجي ڇا ڪجي رات روشن لڳي پئي آ ڏسو. ٻانهون ويهاڻا وار وڇاڻا. واه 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي تو اتنا سلو سلو آ رها هي ڪي حفيظ جيسي شاٽ مار رها هي ويسي تو ڪيمرا چلا رها هي ڪيا ڀائي تو ڪتنا هوا اسڪور 148 ٿي ويو آهي سٺو اسڪور آهي ٺيڪ آهي ور جي welcome خوش آمديد ڀليڪار هڪ دفعو وري اوهان سڀني سڄڻن کي دل وارن کي پيارن کي سو اڄ مان ڪوشش ڪيان پيو توهان کي نوان نوان جيئن تازا تازا سمبوسا ۽ پڪوڙا ٺهن تازا تازا گانا توهان کي ٻڌايان سو وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام ڀاء ڇا حال آهي ٺيڪ ڀيڻ آهيو. سڀ خير آهي خوش آهيان بس ٿورو ڏک ۾ آهيان اڄ اڄ مڙئي توهان منهنجي ڏک ۾ برابر جا شريڪ هجو. جي ها ڀاء مان ثمينه ڪنول ڳالهايان پئي ٿرپارڪر کان. ادي ثمينه ڪنول کي ڀليڪار ٿا چئون ڀيڻ چاڪ چڱي ڀلي ڪڏهن تنهنجو پرس ڪڏهن تنهنجو پرس گم ٿيو آهي مونکي سچ ٻڌائجان. هيلو. ادي او ڀيڻ. جي ڀاء. ڪڏهن پرس گم ٿيو اٿئي تنهنجو. هيلو. هيلو هيلو هيلو. ڀاء مان ثمينه ڪنول ڳالهايان پئي آواز اچي پئي. ڀيڻ شناختي ڪارڊ ٺهيل اٿئي. جي ها بلڪل. الا منهنجو ڪونهي ٺهيل منهنجو گم ٿي ويو صبح. وري سڀاڻي ٻيو ٺهرائڻو پوندو. نه نه ڀاء آلريڊي ٺهيو پيو آهي. مون کي ڏک ۾ برابر جي شريڪ ته ٿي نه منهنجي ڀيڻ. اڇا ڀاء آواز ٿورو ڪٽجي پيو اي ڀيڻ منهنجي ڪم جي ڳالهه هلي ٿي تنهنجو آواز ڪٽجي ٿو اسان ته سورن ۾ جيڏا ڪيڏا سورن ۾ اڄ مان. ها نيٽ ورڪ جو آهي ۽ ڪال به لڳي نه پئي رسيو نه پئي ٿئي الائي ڇو. ٿي وئي رسيو تون ڳالهائين پئي تون ٽي وي تي آ قسم نور ڀٽاري تون ٽي وي تي ڳالهائين پئي لائيو آهين. او ادي او فقير. ۽ اڄ ميچ جو به موسم هلي ٿو پيو. ڪهڙو موسم هلي ٿو؟ انهي ڪري توهان بريڪ به ڪافي سارا وٺو پيا. ڇا پئي چئي ادي. ادي ڇا ٿي چوين ڀيڻ تون ته مان ته اڳي ئي چپ اڄ منهنجو دماغ ڪم ڪونه ٿو ڪري تون الائي ڇا پئي ٿي چوين. هلو ادي. او ڀيڻ فقير نسان ڪر کيچل الله ناراض ٿي پوندئي خدا ناراض ٿي پوندئي متان ڪنهن جي ڏکائين دل. واھ واھ welcome جي اگين ڏاڍو پيارو ۽ دل وارو موسم لڳو پيو آهي دل جو موسم توهان جو ڏاڍو سٺو هوندو پر منهنجو دل جو موسم مزي ۾ نه آهي نه پڇو ميڪڙ سور نه پڇو ميڏي. ميڪڻ سور نه پڇو ميڏي بابا تو اوهان لائيو ڪال ڪري سگهو ٿا 02135388202 تي ۽ ان سان گڏ گڏ لائيو وٿ راجا جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسج به ڪري سگهو ٿا تو خير مسڪان شاهه صاحبه اسان سان گڏ گڏ آهي فرام حيدرآباد ڪهڙا حال آهن توهان تان ٺيڪ آهيو خوش آهيو چاڪ آهيو چڱيون آهيو ڀليون آهيو اوڙو آهي پاڙو آهي مان ڏاڍو سورن ۾ آهيان ڏک ۾ آهيان نه پڇو مون کان ها ڀئي زندگي اچي وئي ڪهڙو هو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو اسين پيار ڪرڻ وارا ماڻهو. اهو گانو اڳيان توهان کي سنگر ٻڌائيندو مان نه ٻڌائيندم. هلو جي گانو ٻڌو انجو. واه جي واه welcome welcome جي اگين خوش آمديد اڄ ٿورو ائين مستي مذاق جي موڊ ۾ لڳا پيا آهيون ان جي ڪري ته دل کي تسلي ڏيڻ ضروري آهي جڏهن توهان جو ڪو نقصان ٿيندو آهي توهان کي جڏهن پريشان هوندو آهي ته پوء جيئن ڪو منا ڀائي ايم بي بي ايس ۾ پريشان غصو ايندو ته رڳو پيو کلندو آهي ته اڄ مان کي به کلڻ جي لاء توهان جي توانائي توهان جون ڪالز ضروري آهن سو وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام ادا. ادي ڪير آهي ڀيڻ. ادا اسما پئي ڳالهايان. ادي اسما ڪهڙا حال اٿئي. منهنجا حال ٺيڪ آهن توهان جا حال لڳي ٿو ٺيڪ ناهن. اڄ حال ڪٿي ٻڌايامانء سور پنهنجا ٻڌئي. ها ادا ٻڌم، ڇو ادا توهان جو پرس ڪيئن گم ٿي ويو؟ گم بس هاڻي ڏنم جنهن کي سنڀال انهي پاڻ کي ئي ڪونه سنڀاليو، انهي به ڪونه سنڀاليو. تڏهن به ائين ڪيئن گم ٿي بس ويو؟ خير آهي الله ڪري ڇا جنهن کي هيو؟ ملي اهو مون کي واپس موڪلي ڇڏي پئسا ڀلي کڻي پر مون کي پرس منهنجو واپس ڪري ان ۾ ڊرائيونگ لائسنس آهي ان ۾ ڪارڊ آهي اي ٽي ايم ڪارڊ اهي ته مون بلاڪ ڪرائي ڇڏيا آهن سڀئي پر اچي ويندو واپس. ادا انشاء الله توهان جو اسان دعا ڪنداسين توهان جو پرس توهان کي واپس ملي ويندو. ها thank you thank you ٻيو ڇا حال آ اسما خوش ۽ چاڪ چڱي ڀلي. نه مان چاڪ چڱي ڀلي توهان ٻڌايو. مان ڇا ٻڌايان مان چاڪ چڱو ڀلو هجان به ته به ناهيان سمجهه. اڇا ادا. ها ڪو ٻڌا ڪو گانو وانو ٻڌا ڪو دل کي تسلي ٿئي منهنجي ڀيڻ. اڇا ادا. درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو توکي به غم ملي ڪا خبر اڃا ڪهڙو غم ملي ادي ڪهڙو غم ملي اڃا. يار نه ٿئي. هو سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻي آ روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ. او سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻي آ روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ منهنجي هن روئڻ کي پرين هو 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 منهنجي هن روئڻ کي پرين تون صفا ڀوڳ ڀائين ٿو توکي ڀي غم ملي ڪا خبر پوئي درد دل ۾ يار نه ٿئي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي تڏهن ته مان چوندو آهيان ڇا ڪجي ڇا ڪجي هي وري اوٻاسيون به ته ڪيا اوٻاسي ادر آهي اٺ جا ادر سيڌا سيڌا هوڪي بيٺ ويل جي ڀليڪار اگين اوهان سڀني پيارن کي محبتن کي ۽ دل وارن کي وٺون هڪڙي ڪال اسلام عليڪم. السلام عليڪم راجا بھائي مين عروج بات ڪر رھي ھون نيو ڪراچي سي. نورس بات ڪر رھي ھي. عروج بات ڪر رھي ھون. عروج آج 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 ھمارا دماغ ڪام نھين ڪر رھا the عروج. اچھا. ڪيا حال ھي ميري بھن ڪي. الحمدلله مين ٺيڪ ھون آپ بتائين آپ ڪيسي. ھم بلڪل ٺيڪ ٺاڪ ھين بھي نھين بھي. راجا بھائي آج بهت پيار لگ رهي ماشاءالله سي. بهت شڪريه آپ ڪي نظرون ڪا ڪمال هي آج مين جب جب ميري اوپر پريشان هوتا هون نا ڦر لوگ ڪهتي هي آپ بهت پياري لگ رهي هو. نهين راجا بھائي ويسي بھي آپ بهت پياري لگتي هين. آپ ڪا ڪڀي پرس چوري هوا هي؟ زياده هي لگ رهي هين. آپ ڪا ڪڀي پرس چوري هوا هي؟ نهين. نهين هوا ميرا هو گيا. ۾ ڪم ئي ڪونهي هن مان. هلو اوهان ڪير اچي ويو. هلو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اڄ فون جي وچ مان ٻي فون نڪري ٿي اچي تو خير ڪجهه ڪونه ڪنداسين اوهان جون ڳالهيون اوهان جو پيار ۽ شڪا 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 لڳا ڪيا اسڪور هوا هي زبردست اسڪور آهي اڄ پاڪستان جي ٽيم جو ڏاڍو زبردست اسڪور آهي رضوان جي 50 ٿي وئي آهي ۽ اڄ بابر به ڏاڍو زبردست کيڏيو وٺون ٿا هڪڙي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام ڪيئن آهيو ڀاء ٺيڪ آهيو؟ ڀيڻ مان بلڪل ٺيڪ آهيان ڪير پيو ڳالهائي ادي؟ اريبا شهدادڪوٽ مان ٿي ڳالهايان. اريبا فرام شهدادڪوٽ ڪهڙا حال آهن اديء جا؟ ٺيڪ آهيون. ڀلي ڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان. Thank you. خوش ۽ چاڪ چڱي ڀلي. چاڪ چڱي. چاڪ. ڪلهه ويا آهيو؟ جي ادي. ڪلهه حيدرآباد ويا آهيو؟ موٽي آيس. موٽي آيو؟ ها حيدرآباد مان موٽي آيس. ها پرس چورايا منهنجو کڻي ويا پرس منهنجو کڻي ويا الا. خير ته ٿيو نه توهان ڏي؟ ها منهنجو خير ٿي ويو بس پرس چوري ٿي ويو. واليٽ. ڪهڙا ٻيو وٺنداسين نه. ٻيو وٺندينء ته ڇا ڪيون سڀ ڪارڊ ٻارڊ لائسنس بائسنس سڀ ويا هليا. هلو خير ٻيو خير آ تنهنجو ڪڏهن پرس چوري ٿيو آ؟ نه نه. نه نه چلو چلو گڊ سٺي ڳالهه آ. ڪوئي سانگ ٻڌايو پنهنجي آواز ۾. تڪليف ده مرحلا هوندو آ ادي ڏاڍو اهو ماڻهو جي لاء. ها ڪوئي سانگ. ها ڪوئي گانو ٻڌايو پنهنجي آواز ۾. منهنجي آواز ايڏي ڪني آهي نعمان ڀائر سڀ ڀڄي ويندا. نعمان ار ڀائر مان چاهيان ئي ٿو ته ڀڄي وڃن. نعمان ۽ خادم ايترو ڀڄي جان ڇڏيائين تون ٻڌاء گانو. منهنجي آواز ئي سٺي ناهي بلڪل. اسان جو اڄ براڊ ڪاسٽنگ حيدرآباد مان به ٿئي پئي ٿي هلي پئي ٿي لائيو. توهان ٻڌايو پنهنجي آواز ۾. مان ٻڌايان پنهنجي آواز ۾. توهان ٻڌايو. ڌيري ڌيري سي ميري زندگي ۾ آنا. ڌيري ڌيري سي دل ڪو چرانا تم سي پيار همين هي ڪتنا جاني جانا تم سي مل ڪر تم ڪو هي بتانا ڪيا ڪرين ڪيا ڪرين ڪيا ڪرين ايسي هي محبت ڪي سزا ديتي هي دنيا مر جائين تو جيني ڪي دعا ديتي هي دنيا اري هم ڪون سي مومن ٿي جو الزام نه. سهتي پٿر ڪو ڀڳوان بنا ديتي هي دنيا ايسي هي محبت ڪي سزا ديتي هي دنيا ڪيا ڪرين ڪيا ڪرين هو اپنا ڀي حال تمهاري جيسا هي ساجن. اڳيان گانو ڪونه اچي پاڻ کي اهو ابا گاني تي هل گانو ڪهڙو آ. دل جي ويران رڻ تي ڪڪر اڳ ئي دل ويران وري اهو سور ڏي ابا ٻڌو دل جي ويران رڻ تي ڪڪر بانورا ٻڌو. ٿي ٿيئي ٿورڙو جي پوين ها ته ڇا ٿي ٿيئي ڇا ٿي ٿيئي سانورا تون گهڙي کن گهڙي دل مٿان ٿورڙو جي وسين ها ته ڇا پئي ٿيئي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار ديبا سر جي خوبصورت آواز ۽ انداز کي توهان انجواء ڪيو هوندو پر مان به ان کي ڏاڍو انجواء ڪيو ڇو ته سورن کي انجواء ڪرڻ به اهو ڏاڍو معنيٰ مزيدار هوندو آهي. ويل 02135388202 ٽيليفون نمبر آهي ان نمبر کي ڊائل ڪندا پروگرام ۾ شامل ٿيندا ۽ ميسج ڪتنا اسڪور هئا 84 184 نه 188 88 88 188 ڀئي 188 جو ٽارگيٽ آهي ٺيڪ آهي تو اوهان جي پيار کي محبتن کي پروگرام ۾ شامل رکندا ڪرڪيٽ جو به مزو وٺون پيا توهان کي گانا به ٻڌايون ٿا ۽ توهان کي مان پنهنجا سور به ٻڌايان ٿو ڇو ته منهنجو ڪير ٻڌندو ڪونهي ڪو سور هر ڪو پنهنجا سور ٻڌائيندو آهي مون کي ٻڌو اٿو نه ڪهڙو گانو آ وو گانا ها ڪال وٺان اسلام عليڪم. آواز گهٽايوسين. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام. خوش. او ادي. جيو ادا جيو. خوش آهين. خوش خير آواز صحيح نٿو توهان جو اچي. آواز منهنجو صحيح ايندو به ڪونه ٿو ڏي ڪڏهن. اڃا آواز گهٽ ڪيس ها ادا خوش ڪهڙا حال اٿئي. ماشاء الله ڀلا هي ست ڇا جا لکيل آهن شرٽ تي ليڪا ليڪا اها ڇا ڇا ٺهيل آهي مطلب ڇا. معنيٰ هت تو منهنجا سور ڪونه ٻڌا اچي اچي شرٽ جا ليڪا ڏٺئي. نه مان ته گانو ٻڌان دل جي ويراڻ رڻ تي ڪڪر بانورا روئي وس ڇا پئي ٿئي. بس ادي عذرا ڪاڪي پوٽرو هو چوندا آهن نه پنهنجن مان ئي لڳندي آ پنهنجن مان ئي. پنهنجي نه لڳي آ صدقو وڃان اهو گانو منهنجي پسند جو ٿي رحمان مغل چوندو آ ها ۽ مون کي وڻندو به اهو ئي گانو ٿي ٻڌا ٻڌا پنهنجي آواز ۾ ٻڌا اڄ سور ٻڌا بس پنهنجا ٻڌا منهنجا سور نه ٻڌ تون پنهنجا ٻڌا. او ادا منهنجي ڀاڻيجي آ چوندي آ ادا راجا کي مون کي صرف چوي صبا هاء. صبا هاء. ها صبا چوندي آ مون کي ڳالهائين ڇو نٿي جڏهن هاڻي ڪراچي آيم ته واعدو آ توسان ڳالهرائينديمانس. هل ٺيڪ آ هاء صبا ادي منهنجي ڀيڻ خوش آهين صبا. ٻيو ادا خوش لڳا پيا طبيعت ٺيڪ اٿو ٻار ٻچا خوش لڳا پيا اٿو. ڪهڙو خوش ڪهڙو خوش سڄي عمر ۾ زندگي ۾ ڀلا ڪڏهن پرس چوري ٿيو تنهنجو. ٿورو آواز توهان جو نٿو اچي ٿورو هن او ادي منهنجو آواز اچي ٿو توڏي هاڻي. هلو. هاڻي هاڻي صحيح ٿو اچي ها هاڻي مون صحيح چيو ٿو ڪڏهن اچي. پرس چوري ٿيو ڪڏهن تنهنجو. منهنجو پرس. ها. اري ادا چوري ٿيو 1000 الائي ڪهڙو کڻي ويو پرس مان ننڍي پرس پرس مان ننڍي پرس کڻي ويا. پرس مان ننڍي پرس ان ۾ پئسا هيا نه رڳو. 10,000 رپيا کڻي ويا. 10,000 رپيا هيا 10,000 رپيا مان ڪنهن کي ڏيئي. 10,000. گهڻا هزار؟ اهي ان پرس ۾ هيا اهو الائي ڪهڙي نموني نسا. توکي خبر آ تازو تازو ڌڪ مون کي لڳو ٿئي. ڪلهه منهنجو پرس گم ٿيو ٿئي. واليٽ ها ٻڌو نه ٻڌاء اهي پرس منهنجي چوري ٿين ٿي واقعي. ها هن کي پتي پنهنجا هلڪو گانا گانو ڪو سهرو وهرو ٻڌاء ته ڪو شادي وادي جو مان ڪو خواب ڏسان تون سهرو ٻڌاء. گانو مان پنهنجي صدقو وڃان ڀاء جي شادي ڪرايان ڊن ٿي ويو ڊن ٿي ويو سهرو بس هٿ رکي ته مان شادي ڪرايان. سهرو ڳاء ڄڻ مان بس هيء معنيٰ هينئر منهنجي بارات وڃي پئي تون سهرو ڳاء. راجا ڪي آئي گي بارات رنگيلي هوگي رات مگن مين ناچونگي. مگن مين ناچونگي الا الا هو راجا ڪي آئي گي بارات. ها. ها. ٻڌاء نه گانو. ڪهڙو گانو ٻڌايان. ڌيري ڌيري هل چنڊ تون ڌيري ڌيري هل. ڌيري ڌيري هل چنڊ چنڊ هلي ٿو ئي ڌيري ڌيري آ هاڻي ته هلي ئي ڪونه ٿو چنڊ بيهي رهيو آ هڪڙي جڳهه تي منهنجي پرس جي چوري ٿيڻ کان پوء. ٻيو ادي خير آ. خير لڳا پيا آهن الله توهان کي خوشي لڳي اسان جي حياتي به توهان کي لڳي. الله سائين توهان کي توهان جي حياتي ڏي الله سائين مون کي منهنجي حياتي ڏي. ۽ منهنجي صبا کي چئجانء هاء. صبا هاء صبا هاء. ٺيڪ ادا. اوڪي ادي اوڪي ادي عذرا ڪاڪي پوٽو اسان سان گڏ فرام ڪٿان شڪارپور شڪارپور ڀليڪار اوهان کي چيوسين دل جي گهراين سان اوهان جو پيار اوهان جون محبتون هن وقت هن محفل ۾ شامل آهن. ۽ ڪوشش اها ئي آهي ته زندگيء کي زندگيء جي گاڏي کي اڳتي وڌائجي، پنهنجي ڏکن کي، پنهنجي سکن کي، پنهنجي سورن کي پنهنجي دل ۾ رکجي ۽ ٻين سان شيئر ڪرڻ سان اهو ٿيندو آهي ته ڪجهه ماڻهو هوندا جيڪي ڏاڍو مزو وٺندا هوندا اڄ نه ان شيء کان سو هڪڙو هو گانو ٻڌو اٿو نه. هو سڀ مون وٽ دل وندرائن ٿا. پنهنجا پنهنجا ٻول سڻائن ٿا. تن اڇن ڪارن ڀورن جي تن. اڇن ڪارن ڀورن جي ڪنهن سان ڳالهه ڪيان او ڪنهن کي دانهن ڏيان الا ڪنهن سان ڳالهه ڪيان او ڪنهن کي دانهن ڏيان. تو خير محبتون ونڊينداسين، پيار ونڊينداسين، خوشيون ونڊينداسين ۽ رات جي هن پهر ۾ اوهان سان ڪچهري ڪنداسين. ڪچهري ڪرڻ جي لاء اوهان کي ڪجهه ناهي ڪرڻو، صرف نمبر ڊائل ڪرڻو آهي 0213538802 ۽ ان سان گڏ گڏ توهان کي جيڪڏهن ميسيج ڪرڻو آهي مون کي ته لائيو وٿ راجا جو پيج آهي فيسبوڪ تي، توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا، پر ميسيج ۾ ڪا نه ڪا سٺي سهڻي پوئٽري، ڪا نه ڪا سٺي سهڻي نظم ضرور موڪلجا. 9 بجي کان پوء توهان جا ميسيج مان شامل رکندم، تيستائين منهنجو فون چارج تي لڳو پيو آهي، فون چارج ٿي وٺي ته وري مان توهان جا پوء ميسيج چيڪ ڪيان ٿو چيڪ 9 بجي کان. اهي برني اڄڪلهه اڄ معنيٰ دماغ ايڏو ڪم برني پئي چارج ڪري منهنجي ان کي موبائل کي. ها ڀئي دوست، ها هلو. جي السلام عليڪم. وعليڪم السلام. جي جي مجھي بڙا افسوس هوا آپ کا پرس چھين ها يار افسوس بهت شڪريه يار تم ڪوئي تو هي جو مري افسوس ۾ ميري ساٿ هي ڪون بات ڪر رها هي. جي مين سائين بات ڪر رها هون. ها جي مين سائين بات ڪر رها هون. سائين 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 نام هي آپ کا. جي اور ايڪ دعا هي جس سي انشاء الله آپ کا پرس جلدي هي مل جائي. ها يار بس وو پيسي ڀلي رک لي ميرا واليٽ ميري گهر پي ايڊريس پي ڀجوا the ڀائي اس مين اين آء سي وين آء سي هي ڊرائيونگ لائسنس هي پاسپورٽ هي سب چيزين اس مين. سائين هلو دوست هليو ويو ڪٽجي وئي ڪال خير ڪا ڳالهه ڪانهي ڪا وري هڪ دفعو ٽرائي ڪجو سائين توهان جي وڏي مهربانيون ڪو ته هيو جيڪو منهنجي افسوس ۾ مون سان گڏ يار افسوس هئا ته سٺي ڳالهه آهي ماڻهو ته پيا مزو وٺن زندگي جو ته مزو وٺن ڀلي ڪا ڳالهه ڪانهي ڪا پاڻ ڪوشش ڪنداسين ته بريڪ به هڪڙو وٺون بريڪ کان پوء وري جڏهن واپس اچون ته اوهان سان کوڙ ساري ڪچهري ڪيون ۽ اوهان سان ڳالهيون ڪيون ننڍڙو بريڪ ٿا وٺون. اڄ سارو ڌيري ڌيري هل اڙي چنڊ ڌيري ڌيري هل. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم جي. هيلو السلام عليڪم. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي. ڀاء حنا ميرپور خاص. حنا فرام ميرپور خاص ڪهڙا حال آهن ادي حنا. ڀاء الله جا شڪر الله جا احسان توهان ٻڌايو بلڪل ٺيڪ ٺاڪ اوهان جي دعائن سان اوهان جي سامهون. ها ماشاءالله الله سين توهان کي صحت ڏي ڀاء. Thank you ادي حنا ڇا ڪندي آ ڀيڻ منهنجي. ڀاء انٽر ڪليئر ڪئي آ ۽ تقريبن مان توهان کي ٿي سگهي ياد ڇو جو الائي ڪالرس ۽ الائي ماڻهو ڪال ڪندا آهن توهان کي ٿي سگهي ياد نه هجي پر مان تقريبن ٻه ٽي چڪر ڪري چڪي آهيان ڪال ويري گڊ سٺي ڳالهه شامل ٿي آهيان پروگرام توهان جي اڄ مان پنهنجي سورن ۾ آهيان ادي تون ٻڌندي هوندينء ڏسندي هوندينء. نه نه ڀاء جوائن ڪيو پروگرام. منهنجو واليٽ کڄي ويو آهي ڪلهه چوري ٿي ويو آهي انهي ڪري. جي. منهنجو واليٽ چوري ٿي ويو آهي پرس منهنجو. ڪيترا پيسا چوري ٿي ويا پيسن جو خير آهي ڪارڊ ٻڌا سڀ هليا ويا ڪارڊ هليا ويا ڊرائيونگ لائسنس سڀ سڀ شيون هلي ويون. ڀاء توهان جا پيتر مان چيو پيسا ڪيترا گم ٿي ويا. پيسن جو خير آهي ادي پيسا ان ۾ ڇا هوندا پر بس ٻيا جيڪي ويندا آهن نه ڪارڊ وغيره ويندا آهن ته پوء ان ۾. ڪجهه اسپيشل هيو ڇا واليٽ ۾. اسپيشل ان ۾ ڊرائيونگ لائسنس هيو منهنجو اسپيشل منهنجا اي ٽي ايم ڪارڊس هيا ان ۾ اسپيشل شناختي ڪارڊ هيو ۽ ها سڀ هيا سروس ڪارڊ سڀ هليا ويا. اري سيريسلي ڀاء. جي منهنجي ڀيڻ. ڀاء بس پوء هاڻي ان افسوس ۾ ته اسان گڏ آن. بس افسوس ۾ گڏ ئي هجو. جي جي نه نه الله سائين توهان کي ڀاء خوش رکي ڇو جو ڀاء ائين ڪونهي هاڻي توهان سمجهو اهي توهان جي شين گم ٿي نه الله سائين توهان انشاء الله انشاء الله ڪوئي سونگ سونگ ڪوئي ڪوئي گانو پر جڏهن توهان ڪجهه وڃائيندا آهيو توهان جي ڪا شين ويندي هلي نه ته توهان اهو معنيٰ سوچي ڇڏيندا ڪيو ته الله سائين توهان کي ان کان وڌيڪ نوازي ڇڏيندو. ڪوئي گانو ٻڌايو پنهنجي آواز ۾. ڀاء منهنجو آواز ايڏو سٺو ئي آهي جو مان توهان کي گانو ٻڌايان توهان ٻڌو منهنجا ڀاء. ڪهڙو گانو ٻڌايان. ڀاء جيڪو توهان جو فيوريٽ هجي. منهنجو فيوريٽ. اڄ توهان کي فيوريٽ ٿو ٻڌايان ها. توهان جو فيوريٽ. راحت ملي ٿي درد ۾ هو راحت ملي ٿي درد ۾ مان پيار تان صدقي هن پيار تان صدقي. راحت ملي ٿي درد ۾ هو. دل ۾ وسايو آهي مون ڌرتيء جي چنڊ کي. دل ۾ وسايو آهي مون. ڌرتيء جي چنڊ کي، ڌرتيء جي چنڊ کي. جانب جو جلوو هر گهڙي هو، جانب جو جلوو هر گهڙي. ديدار تان صدقي، ان پيار تان صدقي. ٺيڪ آ. ماشاءالله ماشاءالله ڀاء مان اهو چوندم ته توهان سنگنگ اسٽارٽ ڪيو هاڻي. سنگنگ اسٽارٽ ڪيون. ها ها بلڪل ماشاءالله توهان جو سٺو آواز وڌيڪ وري هلو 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 ٺيڪ هي ڪوشش ڪيون ٿا ٺيڪ آ جي thank you bye Farhan Ali Brahmani کي ڀليڪار ٿا چئون اوهان لکيو آهي ته مسڪرائين ڇا ٿو چئين کل جا ڇم ڇم کل جا ڇم ڇم کل جا سم سم سهيل جمالي کي ڀليڪار سرمد علي کي ڀليڪار ڪامران لغاري thank you so much welcome to my show ۽ Ejaz Balochi آهي سمارٽ ثناء الله آهي ڪهڙا حال آهن هاء سلام راجا ڀائي ڪيا حال هي بلڪل ٺيڪ آهيان حيدر علي اسان سان گڏ آهي حيدر علي کي ڀليڪار ٿا چئون جاويد سومرو مون سان گڏ آهي اسان جو خوبصورت ڊائريڪٽر آهي سٺا سٺا گانا ٺاهيندو آهي جاويد سومرو کي ڀليڪار ان سان گڏ گڏ پرويز سومرو به هوندو ان کي به ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان ڪامران لغاري thank you so much جي ۽ ميسيج کلن ڇو ڪون ٿا ڇا ٿي ويو آهي گل ناياب کي ڀليڪار بسما سومرو کي ڀليڪار ٿا چئون welcome to my show پيار محمد کي ڀليڪار معز معز کي ڀليڪار جي Moiz thank you so much Laiba Khan کي welcome ٿا چئون چي آج آپ بهت پياري لگ رهي هين صبا علي کي ڀليڪار ٿا چئون thank you so much Saba welcome to my show Aman Aman Gul Panhwar کي ڀليڪار ٿا چئون سيما خان کي ڀليڪار ٿا چئون اينڊ ابراهيم بلوچ کي ڀليڪار welcome to my show thank you so much ۽ Anaya Khan مون سان گڏ آهي سيما خان آهي اياز احمد عمراڻي صاحب آهي سعيد علي آهي سجاد ڪلوئي بلوچ آهي علي جان شر آهي سردار خان ڪوريجو صاحب آهي ۽ عابد حسين آگرو آهي thank you so much اوهان کي welcome ٿا چئون دل جي گهراين سان thank you so much جي ها ڀائي هلو جي السلام عليڪم. وعليڪم السلام ڪيئن آهيو ادا ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ آهيان ادي ڪير پيو ڳالهائي. ادا لائبه کان پئي ڳالهايان. لائبه فرام. ڪوٽ مان ادا. ڪٿان. شهدادڪوٽ مان ادا. شهدادڪوٽ مان ادي ڪهڙا حال آهن خوش چاڪ چڱي ڀلي. جي ها الحمدلله توهان ٻڌايو ادا ڪيئن آهيو. مان بلڪل ٺيڪ آهيان اوهان جي دعائن سان اوهان جي سامهون آهيان. ادا اڄ زياده افسوس ۾ آهيو. بس اڄ افسرده آهيان توهان کي توهان ٻڌا نه منهنجا سور ٻڌا نه توهان منهنجا. ادا بس ته الله الله تعالي توهان کي مان ته چوان ٿي الله ڪري واپس ڪري وڃن واپس نه ٿا ڪري الله تعالي انشاء الله توهان کي ٻيهر ڏيندو اهڙي ڪا ڳالهه ناهي. ها ها ڪري ويندا واپس ڪري ويندا ڪا پريشان نه ٿيو منهنجا ڀاء الله تعالي ڪنهن مطلب ڳالهه هوندي آهي اهڙي ته پوء ان جي مطلب. صحيح ڳالهه آهي ڪوئي گانو ڪوئي ڪوئي سونگ ٻڌايو ادي هاڻي توهان به سور ٻڌندا سور ٻڌندا ته سورن ۾ هليا وينداسين ڪوئي گانو ٻڌايو. توهان گانو مان ڪهڙو ٻڌايان توهان مونکي ٻڌايو ته اصل ۾ منهنجي منهنجي آواز ناهي. هليو. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي پاڻ گاني جي طرف هلون. مالڪ سنڌي جو خوبصورت آواز ۽ انداز پنهنجي دردن جي پنهنجي سورن جي نه ڪهڙو او منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم ڇا ته چهرو مثل مهتاب آ انجوائي this track. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون هن پروگرام ۾ شامل لائيو ڪال 0213538820 تي ۽ ميسيج اوهان جا لائيو وٿ راجا جي پيج تي تو تمام گهڻا ميسيجز آهن تمام گهڻيون لائيو ڪالز آهن لائيو ڪچهريون آهن اوهان جون اوهان کي welcome ٿا چئون دل جي گهراين سان سو thank you so much اوهان جي محبتن کي ۽ اوهان جي پيار کي ائين ئي مان پروگرام ۾ شامل رکندو هڪڙي وٺون ٿا ڪال السلام عليڪم. هيلو السلام عليڪم سر. وعليڪم السلام. هيلو. جي وعليڪم السلام. هيلو. هيلو ادي آواز اچي پيو. هيلو. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي. هيلو السلام عليڪم سر. وعليڪم السلام شمائلا. هيلو. آواز توهان تائين منهنجو نه پيو پهچي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويلڪ جي thank you so much اوهان شو ۾ شامل ٿيا ۽ اسان جي پياري ڪالر هميشه اسان کي ڪال ڪندي رهندي آهي ثنا ان کي ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان ثنا جيڪو آهي سو اوهان جو برٿ ڊي آهي اوهان جي لاء اهو ئي چوندس ته جنگل ۾ منگل تيري هي دم سي. ڪس ني يي شور مچايا هي سالگره ڪا دن آيا هي happy birthday to you happy birthday to you happy birthday dear Sana happy birthday to you ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي. السلام عليڪم. هلو هلو جي السلام عليڪم. هلو. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ جي شمائلا پئي ڳالهايان هنڱورجا کان. ڪهڙا حال آهن شمائلا ٺيڪ آهيو؟ الحمدلله سر توهان ڪيئن آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان اوهان جي دعائن سان اوهان جي سامهون آهيان جي شمائلا. ماشاءالله پروگرام ڏاڍو سٺو آهي هميشه جيئن اڄ به توهان ماشاءالله ڏاڍو سٺا پيا لڳو ڪلهه الائي ڇو ڪونه آيا توهان اهو ته پڇون نه توهان کان طبيعت صحيح آهي. ها طبيعت ڪلهه روٽ ڪينال به ڪرايم ڏاٺ جي ان جي ڪري به ڪونه آيس. جي. ڏاٺ ۾ سور هيو ڏاٺ ۾. اڇا هاڻي صحيح آ. هاڻي بهتر آ. اڇا. ٻيو؟ هلو. ڇا ٿي ٻڌائين ڪهڙو گانو ٿي ٻڌائين ڪو شاعري ٿي ٻڌائين ڇا ٿي ٻڌائين. بس اڄ شاعري ٿي ٻڌايان طبيعت صحيح ناهي ڳلو صحيح ناهي. هلو ٻڌاء ٻڌاء ٻڌاء. ڪڍي تير ڪمان مان ميان مار نه مون. مون ۾ آهين ڪڍي تير ڪمان مان ميان مار نه مون. مون ۾ آهين تون متان تنهنجو ئي ٿو سلائين. واه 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 thank you so much Shumaila thank you so much Shumaila مون سان گڏ گڏ فرام هنگورجا thank you جي شمائلا راني خان کي ڀليڪار ٿا چئون welcome to my show Rani Khan اڄ ميسيج مون وٽ کلن ڪون ٿا الائي ڇو سرمد علي کي ڀليڪار وڏي مهربانيون اوهان جون زبير احمد جروار صاحب thank you so much sir ۽ Luqman Sathio کي ڀليڪار ٿا چئون چئي آپ کا شو بهت اچھا هي وڏي مهربانيون سٺيو صاحب ۽ ارقم مهر آهي اوهان کي welcome ٿا چئون ٿا معشوق علي لنڊ کي ڀليڪار دلاور جمالي صاحب کي ڀليڪار ۽ سديس هادي اسان سان گڏ آهي اياز جمالي کي ڀليڪار Misbah Khan thank you so much ji welcome to my show اوهان سڀني پيارن کي دل وارن کي ائين ئي محبت ڀري محفل ۾ مان شامل رکندو ايندس سو خوبصورت گيت به هلن پيا خوبصورت ڪچهريون به هلن پيون ته وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام. جي. ادا آئون اقصيٰ ٿي ڳالهايان اسلام آباد مان. اقصيٰ فرام اسلام آباد ڪهڙا حال آهن اقصيٰ ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ آهيون توهان ڪيئن آهيو ادا ٺيڪ بلڪل آهيو. ٺيڪ ٺاڪ ادي اوهان جي دعائن سان اوهان جي سامهون. شو ڏسو پيا. هلو. هلو جي جي. ٽي وي جو آواز بند رکو ٽي وي جو آواز بند رکو. اڇا اڇا ٺيڪ آ ٺيڪ آ ادا. جي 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 ڇا ڪندي آ منهنجي ادي ڀيڻ اقصيٰ. ادا آئون هائوس وائيف آهيان. هائوس وائيف آهيو شو ڏسندا آهيو منهنجو. جي بلڪل ڏسون پيا. ڪيئن لڳندو آ توهان کي منهنجو شو. ڪافي سٺو ماشاءالله اسان الاهي سٺو پيو لڳي. اڇا thank you جي thank you so much اوهان شو ۾ شامل ٿيا آهيو ڏاڍو سٺو لڳو اوهان جو به اچڻ پوء ڪجهه ٻڌائي ڇڏيو ڪوئي پنهنجو چوندا آهن پنهنجا ڪي سور ٻڌايو ڪوئي گانو ٻڌايو. ادا اسان گانو ٻڌائينداسين ته سڀ ڀڄي ويندا. ڪير ڪونه ڀڄندو بچيو ئي مان آهيان اڪيلو. ادا اسان جو آواز ئي اهڙو سٺو نه آهي جو نه ادي توهان کي جنهن ائين چيو آهي نه اهو توهان کان سڙي ٿو. نه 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 اهڙي ڪا ڳالهه ڪونهي توهان ٻڌايو اسان کي مان ته ايڏا اڄ ايڏا گانا ٻڌايا آهن مان توهان کي. پر توهان وري ٻڌائي وٺو پنهنجي آواز ۾ ته سٺو لڳندو اسان کي. ڪهڙو ٻڌايان. جيڪو به توهان ٻڌايو. هم تو سمجھ رهي ٿي يه تم ملي پيار مل گيا هم تو سمجھ رهي ٿي يه تم ملي پيار مل گيا اڪ تيري درد ڪي سوا اڪ تيري درد ڪي سوا هم ڪو تو ڪڇ ملا نهين آپ ڪو ڀول جائين هم آپ سي ڪيا گلا ڪرين آپ سي ڪيا گلا ڪرين آپ سي ڪڇ گلا نهين آپ ڪو ڀول جائين هم. ٺيڪ آ the. جي ادا بلڪل سٺو الاهي سٺو لڳو. Thank you thank you so much thank you so much ان جو ٻيو مصرعو به ڏاڍو زبردست آهي نه شيشه دل ڪو توڙنا ان ڪا تو ايڪ کيل هي هم هي سي ڀول هو گئي ان ڪي ڪوئي خطا نهين آپ ڪو ڀول جائين هم. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي اوهان جو پيار اوهان جون محبتون وٺون ٿا هڪڙي ڪال اڇا ٺيڪ هي ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي ڪا ڳالهه ڪانهي ڪا سو خوبصورت گاني جي طرف ٿا هلون گانو هلو گانو ڪهڙو آهي هلو جي پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان ڪنهن کي دانهن ڏيان انجوائي this track. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان جي هن خوبصورت محفل ۾ اوهان کي ڀليڪار. ايڪسپريس هلي پئي پنهنجو ڊائريڪٽ ڪالز وٺون پيا دوستن جون سڀني پيارن جون سو وٺون ٿا ڪال. السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ مشڪ جي مماري. السلام عليڪم ادي ڪهڙا حال آهن خير آهي؟ جي ادا سڀ ٺيڪ آهي خيريت. حڪم ڪيو. جي ادا شيئر ڪنداسين. پليز. توهان جي خوبصورت پروگرام ۾ اسان هڪ شعر چونداسين. بل جي جي بلڪل چئو. وو هي آه چين در و بام پر وو هي رت جو عذاب. وو هي در بام پر وو هي رت جگون ڪي عذاب. وو هي آد بجهي ميري نيند هي وو هي آد جلي ميري خواب. يي نه پوڇ ڪيسي سر ڪيي شب و روز ڪتني پهر ڪيي. ڪسي رات دن ڪي تميز ٿي ڪسي ڪسي ياد اتني حساب هي. يي ڀي ڪيا ڪم هي ڪي تيري تمنا مين جيئي. لطف منزل نه سهي حسرت منزل هي سهي. هي شعر مان پنهنجي بابا جي نانء ادا. واه سائين واه ادي واه واه thank you so much thank you so much ادي اسان سان گڏ وڏي مهربانيون نيڪسٽ ڪالر السلام عليڪم هلو نيڪسٽ ڪالر السلام عليڪم. هلو سائين السلام عليڪم. مجھي راج جي جي مين بات ڪر رها هون ڪون بات ڪر رهي هين. مين سر ذيشان بات ڪر رها هون اور سنائو ڀائي راجا ڀائي ڪيا حال هي بلڪل ٺيڪ ٺاڪ ڪٿان پيا ڳالهايو ذيشان. سر مين ڪراچي سي بات ڪر رها هون. ڪراچي سي ڪراچي ڪي ڪون سي علاقي سي. ڪراچي سي ڪون ڪه رها هي ناگن سي. ناگن سي چلي جي خوش آمديد ڪهتي هين آپ ڪو دل ڪي گهرايون سي اپني شو مين ڪيا ڪرتي هين آپ. سر مين توليا مين ڪام ڪرتا هون. اڇا ويري گڊ زبردست شو ميرا ديکتي هين. ڪبي ڪبار ديکتا هون ويسي ٽائيم ملتا هي تو ديک ليتي هين ورنه تو مصروف هوتي هين. چلي گڊ هو گيا آپ ڪوئي گانا سنا the اپني آواز مين. سر گانا تو اردو مين هي سنڌي مين نهي هي. ها ها سنا دو سنا دو جو بي هو سنائي. مين هي سنائون يا آپ بي سنائو گي. مين بي سنائون. ايڪ گانا آپ بي سنا لو مجھي. مين بي سنائون گا پهلي آپ سنائي. اڇا ڪوئي بي سنا لو نا سرائيڪي پشتو هو گيا ڪوئي بي. ها ها جو اچي ٻڌا. آنکين کولي هو يا هو بند ديدار ان ڪا هوتا هي ڪيسي ڪهون مين او يارا يي پيار ڪيسي هوتا هي. آنکين کلي هو يا هو بند ديدار ان ڪا هوتا هي ڪيسي ڪهون مين او يارا يي پيار ڪيسي هوتا هي. السلام عليڪم. هلو هلو سائين وعليڪم السلام ڪير پيو ڳالهائي؟ توهان راجا ڀائي پيا ڳالهايو؟ جي جي منهنجا ڀاء توهان ڪير پيا ڳالهايو؟ آئون عبدالحئي شر پيو ڳالهايان سانگهڙ. شر صاحب ڀلي ڪار. جي سائين ڇا حال احوال؟ مهرباني مهرباني ڇا ڪندا آهيو توهان؟ سائين آئون پڙهندو به آهيان ڪجهه ڳوٺ ۾ ڪم ڪار به ڪندو آهيان مال چاريندو آهيان ٻني. چلو گڊ آهي سٺي ڳالهه آهي شو ڏسندا آهيو منهنجو؟ ها ٿورو گهڻو ڏسندا آهيون. ٿورو گهڻو ڏسندا آهيو ٿوري گهڻي ڏسڻ سان مون کي ڪو گانو ٻڌائي ڇڏيو ته اسان به ٿورا گهڻا توهان سان. گانو پاڻ گانو ڪونه ٻڌائيندا آهيون پاڻ کي ڪونه ايترو اچي. ها هلو توهان کي گانو مان ٻڌرايان ٿو پوء ڪو نه ڪو ٺيڪ آ. نيڪسٽ ڪالر جي السلام عليڪم. هيلو. السلام عليڪم. وعليڪم السلام. سائين منهنجا ڪير پيو ڳالهائي؟ شڪيل احمد ڪوئيٽا سان. شڪيل احمد. ڪوئيٽا. ڪوئيٽا ڪهڙا حال آهن شڪيل سائين خوش آهيو؟ جي جي ڀليڪار ڇا ڪندا آهيو؟ سر اسان دڪان تي ڪم ڪندا آهيون. دڪان تي ڪم ڪندا آهيو شو ڏسندا آهيو منهنجو؟ جي سر شو دڪان تي ڏسندا آهيو گهر ۾ ڏسندا آهيو؟ گهر ۾ ڏسندا آهيون سر. گهر ۾ ڏسندا آهيو چلو گانو ڪو ٻڌايو پنهنجي آواز ۾. سر گانو ته بلڪل. اري ڪوئيٽا وارن کي ڇا ڪوئيٽا وارن کي ڇا ٿي ويو آهي دوستو. جي. ڪوئيٽا وارن ٻڌائيندا ڏاڍو گانو. تون تون ٻڌاء سر ڪو گانو مانو اسان کي اسان کي به آواز ۾ ناهي. دوستو عزيزو مون کي پرين پرچائي ڏيو جنهن سان منهنجو پيار آ اهو پيار وڃي ٿو مون کي ماريو مٺو منٿار وڃي ٿو السلام عليڪم. هلو. هلو السلام عليڪم حق موجود. وعليڪم السلام سدا موجود. ادا ڪهڙي حال برا خوش آهين سڀ خير. اري حيدر ڀٽي ڪهڙي حال تون ساري خوش ويٺئين. الحمدلله سڀ خير لڳا پيا برا تان خوش رهي ساري پوري ٽيم خوش. ٺيڪ ٺاڪ الحمدلله سڄي ٽيم ماشاءالله صفا فٽ اينڊ فائن. ٻيا خير آهن ادا. خير خير ڪهڙا گانا ٻڌائيندا پئين. गाना ॿुधाइनि? हा न। तो मूं ते सितम सुहिणा सनम केॾो कयो आ, हिकु प्यार सिवा ॾोह कहिड़ो मूंखां थियो आ। तो मूं ते सितम सुहिणा सनम, हिकु प्यार जो इकरार टियों वाइदे वफ़ाऊं, पोइ बि पिरी मूंसां करीं तूं थो दगाऊं। लुटिजी वियो चैन कुझु कीन रहियो आ, हिकु प्यार सिवा ॾोह कहिड़ो मूंखां थियो आ। वाह साईं वाह। सितम सुहिणा सनम। वाह साईं वाह, वाह साईं वाह, वाह साईं वाह। हिकु सुहिणा सितम ऐं सभु कुझु ख़तमु। अस्सलाम वालेकुम। हेलो राजा भाई, गुलरेज़ अली चंडो ॻाल्हायां थो। अरे गुलरेज़ भाउ, मां तव्हांखे अॼु फील कयां पियो सवेल खां, अॼु तव्हां किथे आहियो? यार मैसेज ते ॾिठी, हाणे वरी तव्हां शो जी यादि अची वई, मथे छा कजे, छा कजे, हे त भाई निमे बिया वारा त कुटनि पिया पाण खे। जी हा, इंशाअल्लाह पाकिस्तान खटे वेंदो आसानी सां। बिल्कुलु आसानी सां खटे वेंदो। हे छोका छका चौका अहिड़ा पिया ॾेखारनि छोकिरा, ख़बर ई कान थी पए। जी हा बिल्कुलु, मैच सुठो हले पियो। गानो ॿुधायां? हा ॿुधायो ॿुधायो। कल शाम धारे दिलदार मुंहिंजा तुंहिंजे ॻोठ वेझो जे लंघियासीं, तुंहिंजे ॻोठ वेझो जे लंघियासीं, माठ में यार मोटियासीं। वाह। वेही कयम इरादो तोसां राति रहां, पर दिलड़ी जले न सघियासीं। वाह। असां माठ में यार मोटियासीं। वाह साईं वाह। ओ गस ॿिया बि हुया दिलदार मुंहिंजा, पर करणा दीदार तुंहिंजा, तुंहिंजो बि न थियो दर्शन, तुंहिंजो बि न थियो दर्शन मिठड़ा, इन दुख में रोअंदा वियासीं। ओ माठ में यार मोटियासीं। वाह साईं वाह, वाह साईं वाह, वाह साईं वाह, वाह साईं वाह। Thank you. छा कजे, लास्ट कॉल वठूं था शो जी। अस्सलाम वालेकुम। हेलो साईं। सर अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। साईं केरु पियो ॻाल्हाए? साईं जमील अहमद सुमरो ॻाल्हायां पियो, फिरां मीरपुर मां थो साईं भलीकार सुमरो साहिबु, ख़ुशि आहियो, चाक आहियो, चङा आहियो, भला आहियो? दुआई अल्हम्दुलिल्लाह ख़ैर सर। ज़िंदगी कीअं पई गुज़रे? ज़िंदगी सर ज़िंदगी माशाअल्लाह वीआईपी सुठे नमूने सां पई गुज़रे। सुठी ॻाल्हि आहे, सुठी ॻाल्हि आहे। चलो गुड आहे, तव्हांखे भलीकार था चऊं, दिलि जी गहराइनि सां। शो ॾिसंदा आहियो मुंहिंजो? जी जी सर, हिन वक़्तु बि लाइव ॾिसंदा आहियो। हिन वक़्तु लाइव ॾिसंदा आहियो त लाइव असांखे को गानो ॿुधायो कोई पंहिंजी आवाज़ में। गानो त सर हाणे हॉस्पिटल में वेठा आहियूं, छा हॉस्पिटल जी जॉब आहे। हॉस्पिटल में वेठा, अच्छा हॉस्पिटल जॉब आहे तव्हांजी? जी जी हॉस्पिटल में जॉब आहे। उहो गानो ॻायो न हॉस्पिटल में। कहिड़ो सर? ओ तोखां एतिरो बि न पुॻो संग दिल जो, सखिणो हाल तूं पुछण अची, बीमार पियो हुस मां खट ते, ओ बीमार पियो हुस मां खट ते, लियो पाए न मूंखे तूं ॾिसण अची, तोखां एतिरो बि न पुॻो संग दिल। Thank you ji. Programme जो वक़्तु हाणे पंहिंजी पुॼण ते पहुची चुको आहे। मां वठंदुमि हाणे अव्हां खां इजाज़त। इंशाअल्लाह ज़िंदगी क़िस्मत ऐं तबियत साथ ॾिनो त वरी सूमर ते अव्हां सां थींदी मुलाक़ात। तेसिताईं पंहिंजो खोड़ सारो ख़्यालु रखिजो। वेंदी हिकिड़ो ख़ूबसूरत गीत, ऐं ख़ूबसूरत गीत इहो ई हूंदो आहे, छा थींदो आख़िर में, मुंहिंजी मॉडलिंग में आहे, ॾाढो प्यारो गीत आहे, अव्हांखे ज़रूरु पसंदि ईंदो। मां आख़िर में प्यालो करे थो वञा, गाने में प्यालो थो करे वञा। त ख़ैर पाण वठूं था अव्हां खां इजाज़त। नोमान अली किंग खे, ख़ादिम मेतलो खे एंड अदनान होॾे आहे मुंहिंजे ख़्याल सां, हमज़ा आहे, उन्हनि खे सभिनी खे दुआउनि में यादि रखंदा ऐं मूंखे ॾींदा इजाज़त। ऐं वेंदे वेंदे बसि जॾहिं बि दुआउनि जे लाइ हथरा खणो त इहो ज़रूरु चवंदुसि त मूंखे दुआउनि में ज़रूरु यादि रखिजो। Love you all, good night, take care, शब ख़ैर।